سالام كىچىك دوستلار، مەن ئاقىلە ئۇيغۇر. بۈگۈن سىلەرگە ئىككى ئۆچكە دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرەي. ئىككى ئۆچكە. ئۆستەڭگە يولۇققان يالغۇز ئاياغ كۆۋرۈكنىڭ ئىككى تەرىپىدىن ئاق ئۆچكە بىلەن قارا ئۆچكە تەڭلا كېلىپ قاپتۇ. سەن توختاپ تۇر، ئاۋۋال مەن ئۆتۈۋالاي، دەپتۇ قارا ئۆچكە. ياق، سەن توختاپ تۇرغىن، مەن ئۆتۈۋالاي، دەپتۇ ئاق ئۆچكە. قارا ئۆچكە، ياق، ئاۋۋال مەن ئۆتىمەن، دەپتۇ. ئاق ئۆچكە، نېمە ئۈچۈن سەن ئۆتەتتىڭ؟ مەن ئۆتىمەن. دەپتۇ. مەن ساڭا ھەرگىز يول بەرمەيمەن، دەپتۇ قارا ئۆچكە. شۇنداق قىلىپ ئۇلار ئۈسۈشكە باشلاپتۇ. ئۈسۈشە، ئۈسۈشە مۈڭگۈزلىرى كېسىپ قاپتۇ. ئاخىرى ئىككىسى تەڭلا سۇغا تىك موللاق چۈشۈپتۇ. قىزنىڭ ئەپچىل چارىسى. پادىشاھ ۋەزىرگە، سەن ئەتە بازاردا 2000 تۇياق قوينى سېتىپ كەچتە ساتقان پۇلى بىلەن قوينى قايتۇرۇپ كېلىسەن. ئېسىڭدە بولسۇن، قوينىڭ بىرىمۇ كەم بولمىسۇن، دەپتۇ. ۋەزىر نائىلاج ماقۇل بولۇپتۇ. لېكىن كۆڭلىدە، قوينى سېتىۋەتسەم سانى كەملەيدۇ، ساتمىسام پۇلنى قانداق قىلغۇلۇق؟ بېشى تازا قېتىپتۇ. ۋەزىرنىڭ قىزى دادىسىنىڭ چۈشكۈن ھالىنى كۆرۈپ، سەۋەبىنى سوراپتىكەن. ۋەزىر قىزىغا پادىشاھنىڭ بۇيرۇقىنى بىر-بىرلەپ سۆزلەپ بېرىپتۇ. قىزى بىر پەس ئويلانغاندىن كېيىن بىر ئەقىل كۆرسىتىپتىكەن. ۋەزىر قىزنىڭ ئەقلىگە بارىكاللا ئېيتىپتۇ. ئەتىسى ۋەزىر پادىشاھقا 2000 تۇياق قوينى، قوي بىلەن پۇلنى ساق تاپشۇرۇپتۇ. قېنى ئويلاپ بېقىڭلار، ۋەزىرنىڭ قىزى قانداق ئەپچىل چارە تاپقان؟ كىم توغرا قىلدى؟ دولقۇننىڭ دىلشات ۋە مۇھتەر دېگەن ئىككى ساۋاقدىشى بار ئىدى. بىر كۈنى دولقۇن تىل-ئەدەبىيات دەرسىدىن بېرىلگەن تاپشۇرۇقنى ئىشلەپ، ماتېماتىكا دەرسىدىن بېرىلگەن تاپشۇرۇقنى ئىشلىيەلمىدى. دولقۇن ئەتىسى مەكتەپكە كەلگەندە، دىلشات بىلەن مۇھتەرگە ماتېماتىكا تاپشۇرۇقىنى ئىشلىيەلمىدىم، قانداق قىلارمەن؟ دېدى. مەن ئىشلەپ بولدۇم، مە، كۆچۈرۈۋال، دېدى دىلشات. دولقۇن كۆچۈرمىگىن، مەن چۈشەندۈرۈپ قوياي، ئۆزۈڭ ئىشلىيەلەيسەن، دېدى. مۇھتەر مۇھتەرنىڭ چۈشەندۈرۈپ قويۇشى بىلەن دولقۇن تاپشۇرۇقنى مۇستەقىل ئىشلەپ چىقتى، دېدى.